Say after me. Kaf lam zabar kal. Fa zabar fa. Kal fa. Ra alif zabar ra. Kal fa ra. Shin lam zer shil. Kal farashil. Mim ba zabar mab. Kal farashil mab. Sawaw beitu. كالفراش المبثوث. سازر ثي. كالفراش المبثوث. كاف لام زبر كل. عين هازر عه. كالعه. نون لام زر نل. كالعهن. ميم نون زبر مع. كالعهن الماء. فواو بشفو. كالعهن المنفو. شين زر شي. كالعهن المنفوش. لام يا زبر لي. لام زبر لا. ليلى. تا لام بشتل. ليلة قاف دال زبر قد. ليلة القدر. را زري. ليلة القدر. همزة قا زبر أخ. را زبر را. أخ را. جيم زبر جا. أخرج. تالام زرتل. أخرجت همزة را زبر أر. أخرجت الأرض. ضاد بيزدو. أخرجت الأرض. ميم نون زر من. همزة ها زبر أه. من أه. لام لام زر لل. من أهلل. كاف زر كي. من أهل الكي. تا ستاندينग زبر تا. من أهل الكتاب. بازر بي. من أهل الكتاب.